صدق الله مولانا العظيم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. کربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، جهيڙو يزيد سامهون جنبي جوڙيائون، منهن موڙيائون پسيتا ترار جو. کتنی عظیم ذات ہے مولا حسین کی، بے مثل بے مثال ہے سیرت حسین کی۔ یہ کہہ کے چھوڑا حضرت حر نے لشکر یزید کو کہ مجھ کو بس قبول ہے امامت حسین کی۔ قضیو کربلا جو نسورو اناز، کہ رند پرونی داراز۔ قضیو کربلا جو۔ پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ۔ پڑھو سلم علیک یا حبیب اللہ۔ جے درود اچے تو بلند آواز سان پڑھو صلی اللہ علیک یا۔ پڑھو لا الہ الا اللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ برادران اسلام، احترام محبوب جا پروانو دستگیر جا دیوانو، اوان سبن سجنن کے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ لگے تو سلام جو جواب گھٹ ایندو تھو، الائے گرمی جے کرے ہو رہا تھا سلام جو جواب دیو۔ جواب سلام جو ڈیندو ته به اهڙي گرمي هوندي، نه ڏيندو ته به اهڙي گرمي، پر سلام ڏيندو من رحمت جي ڪري مينهن، رحمت جي ڪري هوا گهلي پوي۔ دستگیر السلام علیکم۔ اڃا پویاں چڑھیا ویٹھا۔ السلام علیکم۔ وڏي مهرباني۔ جيئن ته مون عاجز بيڪار اوهان جماعت سڳوريءَ جي آڏو هڪ الله جي ڪلام پاڪ مان آيت مبارڪه پڙهڻ جو شرف حاصل ڪيو آهي۔ دعا ڪيو الله تعاليٰ مون بيڪار کي ان جي مٿان حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي۔ ۽ توهان ئي اسان کي ان جي مٿان ٻڌي ڪري عمل رکڻ جي توفيق عطا فرمائي. دل سان آمين چئو. اڃا محبت سان آمين چئو. اسان بيحد شڪر گذار آهيون. سڀن قادرن گڏجي ڪري ڪهڙو ڳوٺ سڏجي؟ ڳوٺ محمد لائق سهتو. ادا ڇڏيس صحيح ٿو هلي اهو کشٽ نه ڪر هن سان. ڳوٺ محمد لائق سهتي جي سڄي جماعت قادري تحريڪ و جماعت اهل سنت جن به هن شان شهداء ڪربلا و يارهين شريف جي پروگرام ۾ رپيو رپيو داڻو داڻو خرچ ڪيو آ الله تعالي انهن جي غلامي قبول ۽ مقبول فرمائي. آمين آمين. محبوب جا پروانؤ مبارڪ اٿو هوا به گهلي پئي آ. هٿ مٿي هٿ مٿي ڀيڄ دستگير. واه واه منهنجا مرشد سهڻا سبحان الله. دل سان جواب ڏنو نه. محبوب جا پروانؤ هن محفلن ۾ اچڻ ويهڻ ٻنهين جهانن جو بخش جو ذريعو آهي. ٿڪجي ته نه پيا آهيو؟ او محبوب رسول الله جا پروانؤ! اڄ توهان هي رپيو رپيو ڪريم جي ذڪر ۽ ڪريم جي ٻچن جي ذڪر تي جيڪو اوهان رپيو رپيو خرچ ڪيو آ، توهان جو دنيا ۾ به ٻيڙو پار آ ته آخرت ۾ به ٻيڙو پار آهي. ٿورو آواز ڏيس يا ٿورو بيس ڏيس. محبوب جا پروانؤ! توهان اسان سني ڀاڳن وارا آهيون جو الله تعالي ههڙي دجالي دور ۾ حق سچ وارو مسلڪ جماعت اهل سنت نصيب فرمايو آ. ٿورو آواز صاف ڪريس ٿورو يا. اهو واحد مسلڪ جماعت اهل سنت آ جنهن کي الله تعالي گستاخي کان پري رکيو آهي. ڪي نبيء جي تو کان منهن موڙائن، ڪي صحابين جي تعريف کان منهن موڙن، ڪي اهل بيتن جي ذڪر کان منهن موڙن. سني ڀاڳن وارو آن، محبوب جو ذڪر اچي ته به سيني ۾ رکڻ وارو، صحابين جو ذڪر اچي ته به سيني ۾ رکڻ وارو. اهل بيتن جو ذڪر اچي ته به سيني ۾ رکڻ وارو، الله جي ولين جو ذڪر اچي ته به سيني ۾ رکڻ وارو، سني ڀاڳن وارو جو رب ڪريم تنهنجي سيني کي ايترو ڪشادو ڪيو آ. ٻين جا سينا ايڏا تنگ ٿي ويا جو اهي محبتون ٻين جي سينن ۾ اچي نه سگهيون. سنيو اوهان ڀاڳن وارا آهيو، اها الله تعالي اوهان کي نعمت نصيب فرمائي آهي جو سڀئي محبتون توهان جي سينن ۾ رکي ڪري اوهان جي سيني کي رب ڪريم مدينو بنائي ڇڏيو آهي. سبحان الله سبحان الله سبحان الله واه سبحان الله. الله تعالي جي ذات بابرڪات فرمايو. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون. سبحان الله منهنجا مولا جيڪو دل سان سبحان الله چوي انهن جي ٻچن کي قرآن جو حافظ بناجان. اڃان جيڪو ڏاڍيان سبحان الله چوي دين جو عالم بناجان. منهنجو رب ٿو فرمائي جيڪي مان الله جي راهه ۾ قتل ٿي ويا گمان به نه ڪيو ته اهي مري ويا آهن. گمان به نه ڪيو. زبان سان چئو ته نه. पर सोचो बि न। सुभान अल्लाह। गुमान बि न कयो। जेके अल्लाह जे राह में क़तल थी विया, गुमान बि न कयो त उहे मरी विया आहिनि, पर रब थो फरमाए उहे ज़िंदा आहिनि, उन्हनि खे मां रब वटि रिज़्क बि मिलंदो आहे। हाणे जंहिंखे रब वटि रिज़्क मिले, सुभान अल्लाह त चओ न। वला तक़ूलू लिमन युक़तलु फ़ी सबीलिल्लाहि अमवात बल अहयाउन वलाकिन ला तशउरून। ज़बान सां न चओ मुअल उन्हनि खे जेके अल्लाह जे राह में क़तल थी विया, पर रब थो फरमाए उहे ज़िंदा त आहिनि, पर अव्हांखे एतिरो शऊर कोन्हे जो इन मां रब जे राज़ खे सम्झी सघो। उहो जिते तो असांजे अकुल जी इंतहा थींदी आहे, जिथे तो असांजे अकुल जी इंतहा आहे, उतां मुंहिंजे रब जे कुदरत जी इब्तिदा आहे। सोचबो अकुल त मञींदो ई कोन, पर रब करीम तॾहिं अकुल जी ॻाल्हि वला किला तशुर। अव्हां केतिरो अकुल आहे काथे? अकुल जेकॾहिं रब थो चवे अकुल न आहे, तव्हांजो शऊर कोन्हे, मुला ज़ोरी चवंदा बाबा कीअं ज़िंदा आहिनि, रब त बेअकुल सॾियो अथई, अञा तुंहिंजो अकुल। सुभान अल्लाह, सुभान अल्लाह। वाह मुंहिंजा मुर्शिद, तोखे रब ई बेअकुल सॾियो आहे त असां छा कयूं? वाह सुभान अल्लाह, सुभान अल्लाह। ॾाढिया सुभान अल्लाह छो नथा चओ? सुभान अल्लाह। जेको चवे न अल्लाह वारा ज़िंदा न आहिनि, चए तोखे रब ई बेअकुल सॾियो आहे। वला किला तशउरून, तव्हांखे एतिरो शऊर कोन्हे, अकुल कोन्हे जो रब जे राज़ खे सम्झी थो। हाणे इन जो मक़सदु इहो आहे, अव्हांजो अकुल मञे या न मञे, रब जो फरमान सचो आहे। रब जो फरमान, रब जो फरमान। मुंहिंजा मौला जेको ॻाल्हाए उनजे ईमान जी सलामती फरमाजा। रब जो फरमान ॻाल्हायो, रब जो फरमान, रब जो क़ुरान सचो आहे। सुभान अल्लाह। वाह चवंदो त साईं उहे त शहीद ज़िंदा आहिनि न, ॿिया त ज़िंदा न अथव न। हिनखे पेट जो सूर ई अल्लाह जे वलियनि जो आहे। अल्लाह कंदो इहो पेट जो सूर टिकी फोटे ते बि कोन लहंदुसि। बड़ा साड़ बि अल्लाह वारनि सां। अरे निभागा तू पंहिंजे नस्लनि खे, पंहिंजे ख़ानदान खे, पंहिंजे नसब खे ॾिस त सही न। ओ पंहिंजे मथे नस्ल खे ॾिस, किथे न किथे के अल्लाह जे वलीअ इन्हनि जे ॻिच में ट्रोड़ो विझी करे उन्हनि खे कलमो पढ़ायो आहे। कलमा बि अल्लाह वारनि पढ़ायव, वेर बि अल्लाह वारनि सां। मुंहिंजे दिलबर नबीअ जो फरमान आहे। हाणे हे थो चवे न इहे ज़िंदा ॿिया वली ज़िंदा कीअं, रब त शहीदनि जे लाइ थो चवे। मुंहिंजो दिलबर नबी थो फरमाए शहीदनि जा ॿ टे क़िस्म आहिनि। मुंहिंजो दिलबर नबी थो फरमाए को दीवार जे हेठां दबिजी फौत थी वियो, उहो बि शहीदनि में शामिल आहे। पाणीअ जे अंदरि ॿुॾी फौत थी वियो, उहो बि शहीदनि में शामिल आहे। बाहि जे अंदरि सड़ी फौत थी वियो, उहो बि शहीदनि में शामिल आहे। अचानक हादसे में मौत अची वियो, उहो बि शहीदनि में शामिल आहे। ओ मुंहिंजे प्रिय जा परवानो, मुंहिंजे दिलबर नबी फरमायो का औरत विम जे दौरान फौत थी वञे या विम खां पोइ 40 ॾींहनि जे अंदरि फौत थी वञे, रब करीम उनखे शहादत जो दर्जो अता फरमाईंदो आहे, उहा बि शहीदनि जे अंदरि शामिल आहे। मुंहिंजो दिलबर नबी थो फरमाए को अल्लाह जे राह में दीन जी ख़िदमत कंदे कंदे फौत थी वञे, रब करीम उन्हनि जो बि दर्जो शहीदनि में अता फरमाईंदो आहे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। पोइ मां थो पुछा कयां, हज़रत कलंदर शाहबाज़ दीन जो कमु कयो या न कयो? हज़रत भिटाई दीन जो कमु कयो या न कयो? हज़रत सचल सरमस्त दीन जो कमु कयो या न कयो? देसू वारे जवान मुर्शिद आशिक अली शाह जीलानी दीन जो कमु कयो या न कयो? हज़रत रोज़े धणी सरकार दीन जो कमु कयो या न कयो? हज़रत हक बाऊ सरकार दीन जो कमु कयो या न कयो? अड़े इहे दीन जे ख़िदमत में दुनिया छॾे विया। मुंहिंजो दिलबर नबी थो फरमाए, इहे बि शहीदनि में शामिल। रब जो क़ुरान थो चवे शहीद ज़िंदा आहिनि। पोइ मूंखे चवण ॾियो, असांजो कलंदर बि ज़िंदा आहे, भिटाई बि ज़िंदा आहे, रोज़े धणी बि ज़िंदा आहे, हक बाऊ बि ज़िंदा आहे, मेहर अली सरकार बि ज़िंदा आहे, त देस वारो जवान मुर्शिद आशिक अली शाह बि ज़िंदा आहे। इहो थकियलनि वारो, आरसिन वारो नारो न हणो, आशिकनि वारो नारो ॿुधायो। मुंहिंजा मौला, जेको हथ मथे खणे उनजे हथ खे कंहिंजो मोहताज न कजांइ। जेको ज़बान मां आवाज़ कढे उनजे ज़बान में का कॾहिं बीमारी न ॾिजांइ। जेको भेज दस्तगीर जो नारो, अञा दिलि वारी रड़ करे भेज दस्तगीर जो नारो। हथ मथे मथे ज़ोरदार नारो भेज दस्तगीर। अल्लाह से अवां जे इश्क खे सलामत रखे। ओ सुनियो भागन वारा आहियो, मालूम थियो असांजो अक़ीदो, असांजो ईमान अल्लाह जे क़ुरान वारो अक़ीदो आहे, अल्लाह जे क़ुरान वारो अक़ीदो आहे, मुस्तफ़ा जे शरीयत वारो अक़ीदो आहे। तोखे ॿियनि में वेंदे तोखे गैर शरई कम मिलंदा, दीन वारा कम न मिलंदा। भले चाहे महबूब रसूलुल्लाह जे बच्चनि जो आशिक बि सॾराए, पर आशिक अदा इश्क उनखे चइबो आहे जो उन मालिकनि जी पैरवी हुजे। मुहब्बत उनखे सॾिबो आहे जेको मुहब्बत में मालिकनि जी पैरवी करे। सुनी तोखे मुबारक आहे, उहा मुहब्बत बि तो वटि आहे त उहा पैरवी बि तो वटि आहे। सुभान अल्लाह। हथनि खे मथे करे भेज दस्तगीर जो नारो। वाह वाह मुंहिंजा मुर्शिद सोहणा। ॾियो ख़बर त हाणे मौसम कुझु थधी थी वई आहे कोन? हथ भई मथे, हथ मथे। अञा बि न पिया ॻाल्हायो। हा त पिरीअ पिरीअ जे बच्चनि जे सदके करम थी वियो। ॾाढिया त भेज दस्तगीर जो नारो। कुर्बान वञा पिरीअ जे बच्चनि जे मक़ाम तां। अहिड़ी कुर्बानी केरु ॾे जे मुंहिंजे पिरीअ जे बच्चनि कुर्बानी सिर्फ़ दीन ख़ातिर, सिर्फ़ दीन ख़ातिर कुर्बानी आहे। ॾाढा सुभान अल्लाह चओ। मदीनो बि दीन ख़ातिर छॾियो। ॾाढा त सुभान अल्लाह चओ न। मऊअ जा परवानो, मत कोई चवे त साईं दीन उतां शुरू थियो आहे ऐं तव्हां हाणे उहा ई पैरवी कयो न जेकी उते हले थी पई। हींअर त दूसरी कंपनी जो कब्ज़ो आहे न, पोइ तव्हांजी पैरवी छो कयूं? असां त मदीने वारे साईं जी पैरवी कंदासीं। ईअं थोरो आहे जंहिंजो कब्ज़ो हुजे उनजी पैरवी कजे। ॾाढा त चओ, इहो त सब्र जो सबक़ त इमाम हुसैन पाक जो आहे, जो सुनी सब्र में। ॾाढा त सुभान अल्लाह। इहो मालिकनि जो सबक़ आहे त मालिकनि जो शहर छॾणो पए, छॾे सघिजे थो पर उन्हनि जो दीन नथो छॾे सघिजे। हिकिड़ो मुंहिंजे रहबर लजपाल खे पियो चए, मुलो चए साईं दीन हितां शुरू थियो आहे, हिते आज़ान में सलाह त कोन्हे, पोइ तव्हां छो था पढ़ो? पोइ लॻे थो दीन खां फिरी विया आहियो न साईं, दीन हितां शुरू थियो आहे। मुंहिंजे लजपाल जे इल्म तां कुर्बान वञा। पाण फरमाए, अड़े पलीत, दीन हितां शुरू थियो आहे पर पेश इमाम खे पटको कोन्हे। दस्तगीर दीन हितां शुरू थियो आहे, पेश इमाम खे पट कोन्हे, पोइ पटका लायूं। चइसि पोइ उहा सुन्नत आहे, को ॿधे या न ॿधे। पाण फरमाए, अड़े अंधा अख त खोल न, इहा त सुन्नत आहे, सलात त मुंहिंजे रब जी क़ुरान पाक, इहा त फ़र्ज़ आहे। वाह वाह सुभान अल्लाह वाह मुंहिंजा मुर्शिद सुभान अल्लाह। मुर्शिदन फरमाए तो हाणे भी बाबे बकिए जे पासे खां ॿाहिरि निकिर, कोन्हे लिखियल त अस्सलातु वस्सलाम अला रसूलुल्लाह, तूं त अला या कटे छॾी अथऊं, न त आहे त या रसूलुल्लाह न। बिस्मिल्लाह अस्सलातु वस्सलाम अला रसूलुल्लाह अञा बि लिखियल, माना मस्जिद में दाख़िल पोइ थियो, मस्जिद में दाख़िल पोइ थियो, आज़ान पोइ, निमाज़ पोइ, महबूब जी सलात पहिरियों। हाय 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 वाह वाह सुभान अल्लाह सुभान अल्लाह वाह सुना हुसैन हक मुंहिंजा मुर्शिद। मन कयामत ताईं सबक ॾेई छॾे, अबाणो वतन छॾणो पवे त छॾे सघिजे थो, पंहिंजे दीन खे नथो छॾे। सुभान अल्लाह। थोरो आवाज़ ॾेसि या साफ़ करे आवाज़। चौही मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो कलम, हीअ मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो कलम, छा पेश करे हसनैन जो गम, हीअ मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो कलम। कंहिंजी ज़बान बयान करे सघे, कंहिंजो कलम महबूब जे बच्चनि जो गम लिखी सघे। हीअ मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो कलम, अरे छा पेश करे हाय हाय हसनैन जो गम, हीअ मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो कलम। ॾिसो ईद जे ॾींहुं ख़ुदा जन लाइ, सुभान अल्लाह सुभान अल्लाह। ॾिसो ईद जे ॾींहुं ख़ुदा जन लाइ, कयो जन्नत जे कपड़नि जो हुकुम, छा पेश करे हसनैन जो गम, हीअ मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो कलम, हीअ मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो कलम, छा पेश करे हसनैन जो गम, हीअ मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो कलम। कॾहिं त कुलनि पाकनि ते खणी, सुभान अल्लाह वाह। कॾहिं त कुलनि पाकनि ते खणी, हलंदो ॿिन्हिनि खे हुज़ूर सलम, छा पेश करे हसनैन जो गम, हीअ मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो कलम, हीअ मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो कलम, छा पेश करे हसनैन जो गम, हीअ मुंहिंजी ज़ुबान है। आ इमाम हसन खे ज़हर मिलियो, सुभान अल्लाह। केॾो न दर्द जो दास्तान आहे, घराणो ई शहीदनि जो आहे, घराणो ई वरी सरदारनि जो आहे, घराणो ई वरी साबरीननि जो आहे, कमाला घराणो ई वरी शफ़ात वारनि जो आहे। सुभान अल्लाह। आ इमाम हसन खे ज़हर मिलियो, आ इमाम हसन खे ज़हर मिलियो, जंहिंजो नूरी जिस्म रेशम खां नरम, छा पेश करे है हसनैन जो गम, हीअ मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो कलम, हीअ मुंहिंजी ज़ुबान है मुंहिंजो। منهنجو ڪلام، او منهنجي پرينءَ جا پروانو، واهه منهنجي محبوب جي ٻچن جي مقام تان قربان وڃان، واهه منهنجي محبوب جي ٻچن جي صبر تان قربان وڃان، بهادريءَ تان قربان وڃان. ڪربلا جي ميدان ۾ ٽي ڏهاڙا گذري ويا، پاڻي بند ڪري ڇڏيو پليتن، کاڌو پيتو بند ڪري ڇڏيو، ٽي ڏهاڙا گذري ويا، پرينءَ جا ٻچا پوئتي نٿا هٽن. پليت چون پيا جيڪڏهن پاڻي بند ڪنداسي، کاڌو بند ڪنداسي ته يزيد جي نالي جي بيعت ڪندا. منهنجي لڄپال حسين فرمايو، او پليتو پنهنجي سرن جا سودا ڪري سگهون ٿا پر ناني جي دين تي سودا نٿا ڪري سگهون. سبحان الله، سبحان الله. او منهنجي پرينءَ جا پروانو، دين خاطر ائين پنهنجا ٻچا قربان ڪير ڪري؟ منهنجو لڄپال حسين جيئن جو صبح جو جنگ جو پيارا دوستو شروعات جو گهنٽ وڳو، منهنجو رهبر حسين ميدان ۾ نڪري آيا. پاڻ فرمائن ٿا، انڌا يزيدي آ، خط به ته توهان لکيا، ايلاز به توهان ڪيا، مان محبوب جو ٻچڙو مدينو ڇڏي مڪو ڇڏي ڪري اوهان جي خطن تي اوهان جي پيغامن تي 2000 جي لڳ ڀڳ حضرت امام حسين ڏي خط لکيا ويا. حسين جيڪڏهن نه آئي قيامت جي ڏينهن تنهنجي ناني جي اڳيان دانهين ٿينداسي. پاڻ فرمايو، پليت گهرائي ڪري وري بيوفايون به توهان ٿا ڪيو، پر مان حسين پاڪ کي سڃاڻيو، مان اهو حسين آهيان جو نانو مون کي ڪلڙن تي کڻي ڪري سواريون ڪرائيندو هو. جيڪڏهن مان حسين اچان، نانو جمعي جو خطبو ڏي، مان حسين ڪيران، نانو ممبر کي ڇڏي ڪري مان حسين کي اچي ڪلڙن تي ويهاريندو. سبحان الله، سبحان الله. اڙي پليتو، انڌا ٿي ويا هو، مان مصطفيٰ جي ڪلن جي سوار کي نٿا سڃاڻيو. پاڻ فرمايا، پليتو اچو، مان حسين جي قدمن ۾ قيامت جي ڏينهن نانو رسول الله مان پرچائي ڏيندوسان، بابو علي مان پرچائي ڏيندوسان، اما سچي خاتون مان پرچائي ڏيندوسان. اچو اسان جي در تي اچڻ توهان جو ڪم آ، توهان کي جنت وٺي ڏيڻ مان حسين جو ڪم آهي. سبحان الله، سبحان الله. اڃا منهنجي رهبر حسين جي يا تقرير جو يزيدن جي ڪنن تي پئي، اهي پٿر دل ٿي چڪا، پر يزيدن مان هڪڙو جوان آ، جڏهن منهنجي رهبر حسين پاڪ جا لفظ ان جي ٻڌڻ سان دل تي اثر ڪيون، ايمان جي ذري آئي. الله اڪبر. منهنجي محبوب جا پروانو جنهن جو نالو حضرت حرا، ڏاڍا ته سبحان الله چئو. او منهنجي پرينءَ جا پروانو، حضرت حر جيئن جو اهو حضرت حسين جو بيان ٻڌو، يزيدن جي صفن مان ٻاهر نڪري چوي ٿو، لبيڪ يا حسين، لبيڪ يا حسين. اوهان به چئو لبيڪ يا حسين، لبيڪ چئو، لبيڪ، لبيڪ. اوهان به پرينءَ جي ٻچن جي غلاميءَ ۾ حاضر آهيو، چئو ته توهان سان جي خطائن جي معافي ملي. لبيڪ، لبيڪ يا حسين، چئو لبيڪ يا حسين. حضرت حر نعرا لبيڪ يا حسين، تنهنجي قدمن تان سر قربان ڪيان. حضرت امام حسين جي قدمن تي اچي ڪريو. منهنجي لڄپال حسين پاڪ نهار، حر يزيدن جو ٽولو ڇڏي مان حسين جي قدمن ۾ آيو آهيان، چئو ڇا کپئي، ڇا کپئي؟ حر ٿو چوي، سهڻا لشڪرن جون اڳواڻيون ته هوڏيون، انعام وڏا وڏا هوڏي آ، ٿڌا شربت هوڏي آ، ٿڌا پاڻي هوڏي آ، طعام هوڏي آ. اڄ مان حر کي ٻيو ڪجهه نه ٿو کپي. سهڻا تنهنجي قدمن ۾ آيو آن، مونکي قيامت جي ڏينهن پنهنجو نانو رسول الله پرچائي ڏجان. سهڻا حسين مونکي ٻيو ڪجهه به نه ٿو کپي، پنهنجو بابو علي پرچائي ڏجان، پنهنجي امان سچي خاتون پرچائي ڏجان. اڃا ئي حضرت حر حضرت حسين پاڪ جي قدمن ۾ اهو عرض ٿو ڪري ويٺو ته اوڏو يزيدي هڪڙي للڪاريو، آهي ڪوئي توهان مان جوان جيڪو مون سان مقابلو ڪري؟ ته حضرت حر سهڻي حسين جي قدمن تي ڪري، سهڻا اڄ اجازت ملي ته محبوب جي ٻچن تان پهريون سر قربان حضرت حر ڪري. واه ڙي واه حر تنهنجي شان تان قربان وڃان. ڪمال ناهي؟ پهريون جهنمين جي قطار ۾ آ ته جهنمي آ، جڏهن جنتن جي مالڪن تي قدمن تي اچي ته جنتي آ. ڏاڍيان ترڙ ڪري سبحان الله چئو نه. تقديرون ته ائين مٽبيون هن نه نگاه ولي ۾ وو تاثير ديکي، اري بدلتي هزارون لاکون ڪروڙون ڪي تقدير ديکي. منهنجي لڄپال حسين جي قدمن تي ڪري حضرت حر اجازت ورتي. جيئن جو حضرت حر ميدان ۾ آيو، ڪيترا پليت جهنم ۾ پڄايائين. او منهنجي پرينء جا پروانو، حضرت حر، پيارا دوستو وڙهندي وڙهندي، پيارا دوستو شهادت جو جام ٿو پيئي، سڄو جسم چڪناچور ٿي ويو آ. پيارا دوستو پليتن ته وڏا وڏيون آفرون ڏنيون، حر حسين پاڪ ڏي ويو آن، ڇا ملندي؟ انهن جو ته پاڻي به بند آ. اچ ته توکي اڃا وڏا لشڪرن جون اڳواڻيون ڏيون، وڏا وڏا انعام ڏيون. حضرت حر ٿو چئي، پليت جيڪو مون کي کپي اهو اوهان وٽ ڪونهي. مون کي نبين جي سردار جو دين کپي، قرآن کپي، مون کي حسين پاڪ جا قدم کپن. بس ائين حضرت حر وڙهندي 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 پيارا دوستو جڏهن زخمي ٿيو، گهوڙي کان اچي هيٺ ڪريو، شهادت جو جام پيئڻ وارو آ، آواز ڏنو ويو حسين پنهنجي ساٿيء کي کڻ. حضرت حر کي جڏهن حضرت حسين پاڪ اچي ان جو سر پنهنجي جهوليء ۾ رکيو، شهادت جو جام پيئڻ وارو آ، حضرت حر جي اکين مان پاڻي ٿو وهي ته منهنجي لڄپال حسين چيو، حر توکي زخمن ۾ درد ٿيندو هوندو، هي تڪليف جا ڳوڙها. ته حضرت حر ٿو چوي، نه سهڻا نه، اڄ هي منهنجي اکين مان اهي دردن جا ڳوڙها نه آهن، تڪليفن جا ڳوڙها نه آهن. او سهڻا حسين، اڄ ڳوڙها خوشيء جا آهن. جيڪڏهن مان گهر مران ها ته منهنجا ماما ڪلهي ڪانڌي ٿين ها، منهنجا چاچا ڪلهي ڪانڌي ٿين ها، پنهنجا دوست ڪلهي ڪانڌي ٿين ها، منهنجا عزيز ڪلهي ڪانڌي ٿين ها، پر حسين سهڻا، مان ڪيترو نه خوش نصيب آهيان جو اڄ حضرت حر جا ڪلهي ڪانڌي مصطفيٰ جي ڪلهن جا سوار ٿيندا. سبحان الله سبحان الله. مان ڪيترو نه خوش نصيب آهيان جو اڄ حر جو ڪلهي ڪانڌي حسين پاڻ بڻجي، ان کان وڌيڪ ٻيو ته منهنجو شان آهي ئي ڪونه، ٻيو منهنجي لاء بخش جو ذريعو آهي ڪونه. يقين آ ان قدمن ۾ آيو آهيان ته مون کي محبوب به پرچي ملندو ته مولا علي به پرچي ملندو. سبحان الله سبحان الله. حضرت حر به پنهنجي جانن جو نذرانو ڏنو. ٻيا به صحابي آ، انهن به محبوب جي ٻچن تان پنهنجا سر قربان ڪيا. منهنجي محبوب جي ٻچن جون قربانيون شروع ٿينديون ويون. او پرينء جا پروانو، حضرت امام قاسم جيڪو مولا علي جي تصوير آ، اهو به قربان آ. حضرت علي اڪبر جيڪو منهنجي محبوب جي تصوير وارو علي اڪبر آ، جڏهن مديني جي ماڻهن کي سڪ محبوب جي لڳندي حضرت علي اڪبر جو ديدار ڪندا ها، مديني واري سائين جي سڪ لهي ويندي. او منهنجي پرين جا پروانو، حسين پاڪ کان اجازت وٺي ٿو، بابا اڄ اجازت ڏي ته حضرت علي اڪبر به ناني جي دين تان قربان ٿئي. منهنجو لڄپال حسين ٿو چوي، ٻچا تون منهنجي ناني محمد جي تصوير آن، توکي ڪيئن ڪربلا ۾ موڪليان؟ او بابا اڄ قرباني تنهنجي قدمن تان سر قربان پهريون مان ڪيان، ائين نه ته بابا مان پنهنجي اکين سان پنهنجي بابي جو جنازو ڪيئن ڏسان؟ مون کان اڳ ۾ منهنجو ابو قربان ٿئي، مون کان برداشت نه ٿي سگهندو. بابا پهريون پهريون سر مان قربان ڪيان، اڳ ۾ توکان مان پنهنجو سر قربان ڪيان بابا. پوءِ اهو ٻچو خوش نصيب هوندو جنهن جو ڪلهي ڪانڌي پنهنجو بابو بڻجي. الله اڪبر، حضرت علي اڪبر به قربان آ. او منهنجي پرين جا پروانا، حضرت اون محمد جي لاءِ حضرت بي بي پاڪ زينب قدمن ۾ ٿي اچي، سهڻا حسين کير پياڪ علي اصغر به قربان ٿي ويو، علي اڪبر به قربان ٿي ويو، گهوٽ قاسم به قربان ٿي ويو. سهڻا حسين اجازت ڏي ته مان پنهنجا اون محمد به قربان ڪرايان ناني جي دين خاطر. او سادا فقيرو، ڪمال نه آهي، هي محبوب جي ٻچڙن ۾ مرد ته بهادر ها پر عورتون به بهادر هون. ادا جنگ جو ميدان ٿئي امڙيون ٻچن کي لڪائڻ ۾ پوريون هونديون. عظيم منظر آ. او محبوب رسول الله جا پروانا، امڙيون پاڻ معصوم ٻچن کي سينگاري رسول الله جي دين تان قربان ٿيون ڪن. سبحان الله، سبحان الله. هٿ ٻئي مٿي ڀيڄ دستگير. سبحان الله، سبحان الله. حسين اجازت ڏي منهنجي رهبر حسين اون محمد جي چهري ڏي ڏٺو، پاڻ فرمايو ادي هي گلاب جا گل ڪيئن قربان ڪرايان؟ او ادي هي ناني جي مديني ۾ هلي ناني جي دين کي سنڀاليندا، هنن کي ڪربلا ۾ ڪيئن موڪليان؟ هيڏي نهاريو منهنجي محبوب جا پروانو، حضرت بي بي پاڪ زينب پنهنجو رو لاهي ڪري منهنجي لڄپال حسين جي پيرن تي رکيو. آدا حسين جيستائين اجازت نه ڏيندي ته نه اٿندي مان، مت قيامت جي ڏهاڙي اما سچي خاتون ڏوراپو ڏي زينب پنهنجا ٻچا علي اڪبر کان وڌيڪ پيارا ڪيئي، پنهنجا ٻچا علي اصغر کان وڌيڪ پيارا ڪيئي. مت بابو علي ميڻا ڏي، بابو علي چوي ته پنهنجا ٻچا حضرت حسين جي ٻچن کان پيارا ڪيئي. حسين سهڻا جيستائين اجازت نه ڏيندي تيستائين نه اٿندي سائين. منهنجي ربر حسين جي اکين مان پاڻي وهي آيو. ادي ايڏو مجبور نه ڪر، جيڪڏهن تنهنجي دل چوي ٿي اون محمد کي به منهنجي ناني جي دين تان قربان ڪر. حضرت اون محمد کي خيمن جي اندر امان وٺي آئي، هٿن سان ڦڙيون ڏيئي سينگاري ٿي. سبحان الله. هٿن سان ڦڙيون ڏيئي ڪري سڀ بيبيون پاڪ ڪٺي ٿيون. ادي زينب، ادي ڇا ٿي ڪرين؟ ادي منهنجا اڄ ٻچڙا گهوٽ ڪربلا ۾ بڻيا ٿا وڃن، گهوٽن کي سينگاري موڪلبو آ، اڄ اون محمد کي سينگاريان ٿي. چئو هيءَ منهنجي زبان منهنجو ڪلام، چئو هيءَ منهنجي زبان منهنجو ڪلام، ڇا پيش ڪري حسنين جو غم؟ هيءَ منهنجي زبان منهنجو ڪلام۔ چوندي اڄ منهنجا ٻچا ڪربلا ۾ گهوٽ بڻيا ٿا وڃن. امان بي بي پاڪ زينب سينگاري ڪري عون محمد کي تلوارون هٿن ۾ ڏنيون. پاڻ بي بي پاڪ زينب اجازت ڏني، ٿورا ٻچا اڳتي ٿيا، وري سڏ ڪيائين، او ٻچا عون محمد، جي امان جي. واهه، ڪاملن جا ٻچا به ڪامل ٿيندا آهن. سبحان الله، واهه منهنجا جي امان جي، قربان وڃون. قدمن تان امر ٿي چئي، ٻچا ائين نه موٽجو، منهنجو کير ملائجو. ڪربلا مان ائين نه موٽجو، پنهنجا سر قربان ڪجو. ننڍڙا پنهنجي امان بي بي زينب جي قدمن تي مٺڙيون ڏئي ڪري چوڻ لڳا، امان اڄ دعا ڪرڻ ڪم تنهنجو آ، ڪربلا جو ميدان ملائڻ عون محمد جو ڪم آهي. وري عون محمد جيئن اڳتي هليا، امڙ ته امڙ ٿيندي آ نه ادا، امڙ کان ته ڪنڊو به برداشت نه ٿيندو آ، ٻچي کي ڪنڊو لڳي صرف. او منهنجي پرينء جا پروانا، وري امان سڏ ڪيو، او ٻچا عون محمد، جي امان جي، تنهنجي قدمن تان قربان وڃون. ٻچا جڏهن ڪربلا ۾ ويندو، توهان جا چهرا چوڏهينء جي چنڊ کان وڌيڪ چمڪن ٿا. يزيد پڇا ڪندو، ڪنهن جا شهزادا آهيو؟ او ٻچا ڪربلا ۾ مان زينب جا شهزادا نه سڏرائجو، منهنجي باغ جا گل نه سڏرائجو. يزيد پڇنو ته ڪير آيو، ته چئجو اسان حسين جي در جا نوڪر آهيون، اسان حسين جي در جا دربان آهيون. او ٻچا منهنجا شهزادا نه سڏرائجو، منهنجي حسين جي در جا نوڪر سڏرائجو. سبحان الله. جيئن جو عون محمد آيا، ننڍڙا شهزادا جنهن جي 9-10 سال عمر هجي، هوڏانهن وڏا وڏا نالي وارا پهلوان جنهن جي عربن ملڪن ۾ تلوارون مشهورون، اهي وڏا وڏا پهلوان، بس ڪنهن چيو ته هڪڙو پهلوان موڪليو، ننڍن کي ختم ڪري ايندو. هڪڙو يزيدي دانهون ڪرڻ لڳو، انهن کي ائين نه سمجهو، انهن جي جسم ۾ حيدري خون آ، حيدر جو خون آ، ائين نه سمجهو، اهي 3 ڏينهن جا بکايل آهن، انهن کي ڪمزور نه سمجهو، انهن جي جسم ۾ حيدر جو خون آ. واهه منهنجا مولا، اتي يزيد دشمنن جي زبان مان به حيدر جي شير ٿيڻ جو ۽ حيدر جي بهادريء جو ذڪر پيو هلي. انهن جي بهادريء جو ذڪر دشمنن جي به زبان تي. سبحان الله، سبحان جو حضرت مولا علي اهو هو مياڻ مان تلوار ڪڍندو هو ته پيارا دوستو عرش جا فرشتا به پنهنجا پر لڪائي ڇڏيندا هئا. سبحان الله. اهو مولا علي جنگ خندق ۾ جيڪي مديني شريف ۾ جنگ لڳي، خندق کوٽي وئي، ڪو ڪراس نه ڪري سگهي، هڪڙو پليت پهلوان ڪافرن جو اها خندق ڪراس ڪري آيو، جيڪو 1000 ماڻهوء جي طاقت رکڻ وارو، گهڻن پهلوانن جي؟ 1000 ماڻهوء جي طاقت اهو هڪڙو پيو رکي، اهو خندق ڪراس ڪري آيو. آهي ڪوئي توهان مان مون سان مقابلي ڪرڻ وارو؟ مسلمانن کي للڪاري پيو. منهنجي مولا عليء جي ڪن تي آواز پهتو. حضرت مولا علي محبوب جي قدمن تي آيا، پرين اجازت ملي ته ان سان مقابلو علي ڪري. علي به ته علي آ نه، چئو علي علي آ، دل چوي ته چئو علي علي آ، ايمان وارو چوي علي علي آ، مؤمن چوي چئو علي علي آ. جنهن ورتي اها ڳلي آ، ٿي ان جي ڀلي آ. بيشڪ. سبحان نعره حيدري. يا علي. نه نه نعرو عاشق ٻڌائي، نعره حيدري. مولا علي جي سامهون جيئن جو آيو، ڏسي ڪري چيائين. पहिरियों वार कर। मौला अली फरमायो पलीत नबीअ जा गुलाम अगराई न कंदा आहियूं, पहिरियों वार तूं कर, पोइ मां अली अहिड़ा करतब ॾेखारींदोसां जो नबियुनि जो सरदार त मरहबा चवंदो, मां अलीअ खे रब बि मरहबा चवंदो। हजार पहलवान जे ताकत रखण वारो मौला अलीअ जे जीअं जो साम्हूं आयो, वार कयईं, चंडो थकिजी पियो। मौला अलीअ फरमायो पलीत अचई थी हैदर जी तलवार। पर वॾी ॻाल्हि इहा ई त उहो एतिरो पलीत पहलवान हो, मथे ते हिफाज़ती टोपलो जेको लोह जो पाए आयो, उन जो वज़न 2 मण हो, 2 मण। घणा मण? हाणे मां थो पुछा कयां, 2 मण जेको मथे ते हिफाज़ती टोपलो रखे उहो बि ताक़तवर हूंदो न? तो असां त मण कोले ते खणो पोइ बि चिंगंदासीं। हे विड़ण जे लाइ आयो 2 मण टोपलो पाए, मुंहिंजे मौला अलीअ जे मथां वार कयईं। हज़रत मौला अली जे मथे मुबारक ते बि जेको टोपलो पातल हो, उन्हनि जी तलवार हज़रत मौला अलीअ जे टोपले मां क्रॉस करे मौला अलीअ जे मथे मुबारक में ज़र्रा बराबर प्यारा दोस्तो निशान थियो मथे में। पर जॾहिं मुंहिंजे हैदर जी तलवार हली, हैदरी तलवार हली, हज़रत मौला अली चओ त मां बहादुरी अर्ज़ कयां मौला अली जी, दिल ठरे थी उहो सुभान अल्लाह चवे। उहो फरमाए मोमिन ऐं मुनाफ़िक जी पहचान अली आहे। हाणे मोमिन ऐं मुनाफ़िक जी पहचान थी रही आहे, जेको मोमिन आहे उहो दिल सां सुभान अल्लाह चवे। नाराए हैदरी हैदरी। अञा ईमान खे पंहिंजे खे प्यारा दोस्तो हाज़िर नाज़िर करे मौला अली सां वफ़ादारी जो नारो, नाराए हैदरी। वाह नारा हैदरी। हज़रत मौला अली अल्लाह अकबर जो नारो हणी ठका जो तलवार कराई त उन पलीत जो 2 मणनि जो टोपलो टुकर थी वियो। उन टोपले खे कटे, उन पलीत खे कटे, हैदर जी तलवार घोड़े खे कटे ज़मीन ताईं पहुती। हिन मुंहिंजे महबूब रसूलुल्लाह जे साहबिन में अल्लाह अकबर जा नारा बुलंद थी विया, सुभान अल्लाह, नाराए तकबीर जा नारा बुलंद थी विया। हज़रत मौला अली खे साहबिन जी कुलनि ते खयो, अॼु मुंहिंजे दिल पर नबी वॾो महबूब उन पलीत खे सुणे मौला अली जहन्नम में पहुचाए छॾिया। सुभान अल्लाह, सुभान अल्लाह। महबूबन ॾिसी करे छा फरमायो? हाय हाय, वाह वाह वाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। इन थकियल सुभान अल्लाह ते अलाए बुख लॻी अथव जो आवाज़ ई नथो निकिरे। घबरायो न, इमाम हुसैन पाक जो नियाज़ तयार आहे, वगैरह आहे जाम कादरी, घबरायो न, नंगर तयार आहे माशाअल्लाह। इमाम हुसैन जो नियाज़ जो बि नंगर आहे, दस्तगीर जे 11 जो बि आहे। नियाज़ जे मथां 11 जो नालो बि ज़रूरु ॾींदा कयो, छो जो जेको थोरो बि दिलि में हूंदो पाण भॼी वेंदो, जेको दिलि में थोरो हूंदो न सम्झी वञो। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। वाह वाह मुंहिंजा मुर्शिद, सुभान अल्लाह। नियाज़ खाइण वारा हूं त 11 बि खाइण वारा हूं। सुभान अल्लाह। हज़रत मौला अली जॾहिं मुंहिंजे दिल पर नबी जे साम्हूं आयो त मुंहिंजे दिल पर नबी भाकर पातो, अली अली, वाह सुभान अल्लाह, ए अली तोखे मुबारक आ, अॼु तूं जेतिरी हिम्मत कई आहे न, क़यामत ताईं मुंहिंजे उम्मतुनि जूं सभु नेकियूं हिक पासे, तो अलीअ जी इहा हिक नेकी हिक पासे आहे। वाह सुभान अल्लाह, वाह मुंहिंजा सोहणा। इहो अली आहे, इन अलीअ जा बचाव। يزيدن پليدن جتي 20,000 فوج يزيدن جي هجي، هڪڙو شهزادو اچي سڀن ۾ زلزلو اچي وڃي، ان کي حيدري خون چئبو آهي. توهان جي زبان مان سبحان الله به نٿي نڪري ڇا؟ منهنجا مولا جيڪو دل سان سبحان الله چوي ان کي ڏکيو ڏينهن نه ڏيکارجان، ان جي رزق روزيء ۾ برڪت عطا فرماجان. ڏسان ته توهان جو ذهن ڪيترو ٽائيٽ آ. ڪهڙو پيو ذڪر هلي؟ حضرت عون محمد جو. واه فقير واه، سبحان الله چئو. يزيدي به چون پيا، ان کي ٽن ڏينهن جو اڃايل، انهن کي ننڍڙو نه سمجهو، انهن جي جسم ۾ حيدري خون آ. سبحان الله. ٻه ٽي پهلوان وڌائي موڪليو. سبحان. او منهنجي پرينء جا پروانؤ! چئو هيء منهنجي زبان آهي، منهنجو قلم ڇا پيش ڪري، حسنين جو غم، هيء منهنجي زبان آهي. منهنجو قلم. چئو هيء منهنجي زبان آهي. منهنجو قلم. حضرت عون محمد جي لاء 25 يزيد وڏا وڏا پهلوان وڙهڻ جي لاء آيا ته حضرت عون ٿو محمد کي چوي ادا همت ڪجان، امان چيو ته منهنجو کير ملائجو، او ادا پوئتي نه هٽجان، همت ڪجان، محبوب رسول الله جي دين جا دشمن ٿا اچن. جڏهن 25 پهلوان ان معصوم عون محمد جي مقابلي ۾ آيا، هيڏو الله اڪبر جون صدائون لڳائي ڪري حضرت عون محمد پنهنجا ڪرتب ڏيکاريا، جيئن جو تلوارون پيون هلن، امان بي بي پاڪ زينب خيمي کان اندران تلوارن جون چمڪاٽ ڏسي ڪري حضرت عون محمد کي مرحبا ٿي چوي، ٻچا مرحبا مرحبا، وارو ڪيو، پنهنجي ناني رسول الله جو دين ملهايو. 25 پهلوان پليت آيا، حضرت عون محمد 25 يزيد پهلوان پليت جهنم ۾ عون محمد پڄائي ڇڏيا. سبحان الله، سبحان الله. يزيد ڇتا ٿي پيا، ننڍڙا ٽن ڏينهن جا اڃايل بکايل، ٻه ڍڪ هن کي پاڻيء جا انهن کي ملن، پوء ڪير پڄندو؟ سبحان الله. وري ٻيا 25 موڪليا ويا. واه منهنجي محبوب جا ٻچڙو، اوهان جي بهادريء کي سلام. 25 پهلوان حضرت عون محمد جي مقابلي ۾ آيا. وري الله اڪبر جو نعرو هڻي ڪري عون محمد لٿا، جيئن جو تلوارون حيدري تلوار هلي. او منهنجي پرينء جا پروانو، الله اڪبر جو نعرو به هلندو رهيو، تلوارون به هلنديون رهيون. عون محمد وري ٻيا به 25 يزيد پليت پهلوان جهنم ۾ پڄايا. ان ٻن شهزادن 50 يزيدي وڏا وڏا پهلوان جهنم ۾ پهچائي ڇڏيا. حضرت عون ٿو چوي ادا محمد هل ته امڙ کي مبارڪ چئي چئون امان تنهنجو کير ملايوسي. ننڍو ٿو چوي ادا امان جو منع ڪئي، ائين نه اچجو، قربان ٿي اچجو ادا، مت امان رنج ٿي پوي، امان ناراض ٿي پوي. نه ادا نه، موٽي ٿا اچون، وري اتي ئي اچي سر ڏينداسي، پر امان کي ته ٻڌائي چئون امان تنهنجو کير ملايوسي. جيئن جو حضرت عون محمد خيمن جي اندر آيا، امان کان دانهون نڪري ويون، ابا عون محمد زنده موٽي آيا هو. او امان وڃون ٿا، پر توکي مبارڪ ڏيڻ آيا آهيون. امان اسان تنهنجو کير ملائي آياسي، 50 ناني جي دين جا دشمن يزيدي اسان جهنم ۾ پهچائي آيا آهيون. او. ٻچا وڃ قربان ٿيو ته مان سچي خاتون قيامت جي ڏينهن مان سچي خاتون جي آڏو ناز ڪيان، مان پنهنجي ناني رسول الله جي اڳيان ناز ڪيان ته مان پنهنجي باغ جا گل به ڏنا مان. او منهنجي پرينء جا پروانو، حضرت عون محمد واپس وڃڻ لڳا، حضرت امام حسين جي قدمن ۾ آيا، چوڻ لڳا ماما ٻه ڍڪ پاڻيء جا ڏي ته هي سڀ يزيد توکي ڍير ڪري ڏيون. ته منهنجو لڄپال حسين ٿو چئي ٻچا اوهان دنيا جا پاڻي ڇا ڪندو، اوهان جي لاء ته نانو آب ڪوثر جا پيالا جهليون بيٺو آ. بابو علي اوهان جي لاء آب ڪوثر جا پيالا جهليون بيٺو آ. اما سچي خاتون اوهان جي لاء آب ڪوثر جا پيالا جهليون بيٺي آ. هيڏو شهادت ماڻيندو هوڏو جنت جا او توهان پاڻي پيئندا ويندو. عون محمد جيئن جو ميدان ۾ آيا، هڪڙي پليت تير هنيو، ننڍي کي اچي تير سيني ۾ لڳو، هيٺ وڃي ڪريو. جيئن جو وڏو ڀاء مٿان اچي تير ڪڍي پيو، ٻئي پليت وار ڪيو، ننڍي ڀاء جي مٿان وري ٻيو به ڀاء ڪريو، ٻئي شهيد ٿي ويا. حضرت اما بي بي پاڪ جي زينب جا باغ به باغ جا گل به ڪربلا ۾ ڪوماٽجي ويا. يزيدن چيو حسين پنهنجي ڀاڻيجن جا جنازا کڻ، منهنجو لڄپال حسين اڳتي وڌيو، منهنجي رهبر حسين پنهنجي عون محمد جا جنازا هٿن تي کنيا. ڇا نه منهنجي حسين پاڪ جي دل وٽان گذريو هوندو، جڏهن پنهنجي ٻچن جا، ڀاڻيجن جا، ڀائٽن جا جنازا اڪيلو حسين پيو کڻي، عون محمد جا جنازا هٿن تي کڻي. حضرت امام حسين جيئن جو خيمن ۾ آيو، اما بي بي پاڪ زينب هڪڙي هنج ۾ هڪڙي پاسي ڏانهن حضرت عون جو جنازو رکيو، ٻئي پاسي کان پنهنجي محمد جو جنازو رکيو، ٻنهين شهزادن جا جنازا امڙ هنج ۾ ڪري منهن مديني ڏي ڪري ناني کي چوي ٿي نانا مان پنهنجي باغ جا گل به قربان ڪرايا مان، مان پنهنجي جهول خالي ڪرائي مان. وري پنهنجي اما کي سڏي چوي اما مان پنهنجي جهول خالي ڪرائي مان. او اما منهنجا باغ جا گل کلن پيا ٽڙن ٿا، اڄ منهنجي باغ جا گل ڳالهائن به نٿا. او اما مان پنهنجي باغ جا گل به ڏنا مان، ناني جي دين خاطر قربان ڪرايا مان. حضرت عون محمد جي شهادت، الله اڪبر. او منهنجي پرينء جا پروانو، پرينء جي ٻچن جون قربانيون ٿينديون ويون، اڪيلو حسين بچيو، پوئتي نٿو هٽي. پيارا دوستو، مٿي تي ناني جي نبوت وارو پنهنجي ناني جو تاج پائي هٿ ۾ بابي عليء واري تلوار کڻي ڪري آيو. او پليت، او پنهنجا سر ڏئي سگهون ٿا، پر ناني جو دين پليت جي هٿ ۾ نٿا ڏئي سگهون. اچي پنهنجو سر به حسين پاڪ ڏنو. واه حسين، تنهنجي صبر کي سلام آ. رڳ رڳ ۾ تير هو، پوء به نماز نه ڇڏيو. پليت شمر جهڙو سيني تي چڙهي آيو. حسين پاڪ جي ڳلي تي خنجر رکيائين. پاڻ نهاري پليت، ان ڳلن تي تنهنجا خنجر ته ڪم ٿورئي ڪندا. ان ڳلي تي نانو رسول الله چپ رکي ڪري بيٺو. اما سچي خاتون ان ڳلڙي کي چمندي، پليت پري ٿي، نماز جو ٽيم آ، مان سجدو ڏيان، پوء تون پنهنجو ڪم ڪر، حسين پنهنجو ڪم ڪري. پليت لٿو، حسين رڳ رڳ ۾ تير آ، اٿي پيو، اٿي نه پيو سگهي. زور سور ڏئي ڪري اٿي، سر سجدي ۾ رکي. پيارا دوستو، جيئن منهنجي لڄپال حسين پاڪ رکيو، مٿان پليت شمر وار ڪيو، منهنجي ڪريم جي ڪلهن جي سوار حسين پاڪ جو سر مبارڪ ڌڙ کان جدا ٿيو. منهنجي لڄپال حسين پاڪ جو سر مبارڪ نيزي تي سوار ڪيو ويو. پليت حيران ٿي ويا. سر نيزي تي رکڻ هو، حسين جي زبان تان قرآن جي تلاوت شروع ٿيڻ. پليت حيران ٿي ويا. حسين پاڪ ڏيکاريو ته او پليتؤ! مون کان ڌڙ جدا ڪري سگهو ٿا، حسين جي زبان تان ناني جو قرآن جدا نٿا ڪري سگهو. سبحان الله سبحان الله. او پرينء جا پروانائو! صرف دين خاطر منهنجي لڄپال حسين! ڪير دين خاطر قرباني ڏي ها؟ زمينن خاطر ته هر ڪو وڙهي، دنيا خاطر ته هر ڪو وڙهي، دين خاطر ڪير پنهنجو سر ڏي؟ اهو منهنجو حسين هو، پنهنجا کير پياڪ ٻچا قربان ڪري، پرينء جا پروانو، ناني جي دين جو حسين پاڪ قيامت تائين ٻيڙو تاري ڇڏيو. اهو حسين جو احسان ناهي؟ او محبوب جا پروانو، مان توهان کان قسم ڏئي ٿو پڇا ڪيان ته حسين پاڪ جيڪڏهن.